دوشی من کمو دیر ءَ وپتگ اتاں، واب پورا نیا۔ محیب منا پاد کو کہ برے ناشتہ۔ من شتوں، آ تنا وھدے واپس اتکاں۔ من پدا ایوکی ءَ وتی وڑا شتاں۔ وھدے کہ من ہوٹل ءَ شتوں، ناشتہ وا، من چارے منی بٹوا ءَ زر کم آں، مسئلہ اے ٹی ایم ءَ زر کشگ ءَ بے ہیال بوتگ اتوں۔ من چارے کہ انچیں ہوٹلے ہر روچ من ادا کاں، ہر روچ من ادا ناشتہ کناں، بایدیں ہوٹل والا مرچی من ہچ مہ گوشی۔ ہچ نہ گو بزگا، شریں مردے آ۔ من ڈنا چارے ہور ٹک ٹاک شنزگا ایں، وشیں وڑیا شنزگا ایں۔ کمرہ کہ سر بوتوں چاریں درسیں سنگت چھتا ہاں، ہورا انجوائے کنگا ہاں، ہمود نشتگاں دیوانا ہاں۔ ہور شنزگا ایں، چھتا چہ من آواز پیداک کہ لہتیں سنگت چھتا ہاں۔ من انچوش محسوس بوگا ایں کہ من توار کنگا ہاں۔ عبدو! او عبدو! منی ہیالا عید جان تو چھتا بوتگے۔ موسم زبردست، چھتے ہور رچگایا، برابر وش۔ پارٹی ہمدا ہمودے شاتی نزدیک۔ چراگی بلائیں چمپل منی پاداں و جنزگاں چھتے نیمگا۔ چھتا تو ہور شنزگاں بلے بچک گاراں۔ کس من گندگا نہ۔ چی بلائیں سازشی بوتا۔ منا توارش کہ تو ہور سرپتگاں اودا ہورا انجوائے کنگا۔ شاکر نشتہ اے ٹیم ہورے سرا چھتا۔ ناکو نشینگا، تی مجبوری چی ہے؟ منی مجبوری ہچ نہیں۔ تو جانا شد بیا۔ عاصم؟ چوشے؟ یہی ہورا تو انجوائے کنگا ہے نا؟ چون نہ بوگا؟ ہاں، نہ بوگا۔ اچھا، ترا علاقہ چہ دوست ہیں، ہاں؟ مطلب تو دگہ جاگہ ہچ جاگہ ہوراں فیل کت نہ کنے، صحیح ہے نا؟ انجوائے کت نہ کنے۔ تو گوشی اگا ہور بھی بس ہور ہستیں، وشی ہستیں، ہور ہے، آ علاقہ ہی ہے۔